دانش تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ دا میرا ٹاپک ہے کہ مردانہ قوت ہے کیا؟ سوال ہے۔ تساں اکثر فیس بک، یوٹیوب تے ݙیہدے رہندے وے کہ اپݨی مردانہ قوت بڑھائیں، یہ استعمال کریں، وہ استعمال کریں۔ تاں انسانی مرد دے اندر ݙو طاقتاں کم کریندیاں ہن، ہک جسمانی طاقت، ٻئی مردانہ طاقت۔ جسمانی طاقت تاں تہاݙی جسم دی ضروریات، مثال طور تے تساں کوئی جیڑھا کم کار کریندے وے، گھریلو مزدوری کریندے وے، کجھ وی کریندے وے، اوندے واسطے تہاکوں جسمانی طاقت دی ضرورت پوندی ہے۔ اور ٻئی ہے مردانہ قوت، قوت باہ۔ او قوت جیڑھی ہے، تساں اگر تہاݙے چ او قوت موجود نہیں، تساں پورے مرد نہیں وے۔ کیونکہ اگر تہاݙے وچ جسمانی طاقت جتنی وی ہے، اگر وچ مردانہ قوت کینی، تاں وت تساں مکمل کینی وے، کیونکہ لازم ملزوم ہن ݙوہیں۔ انہاں ݙوہاں دا ہووݨا ضروری ہے، چاہے جسمانی طاقت ہووے، چاہے مردانہ طاقت ہووے۔ جسمانی طاقت دے نال تساں اپݨے ٻال ٻچیاں دے، بیویاں دے، بیوی دے ضروریات پوریاں کر سڳدے وے۔ انہاں کیتے کوئی چیز محنت مزدوری کر کے گھن آن سڳدے وے، لیکن اپݨی بیوی دا حق ادا نہیں وے کر سڳدے، اوندی بیوی دی خواہشات پوری نہیں وے کر سڳدے، جے تک تہاݙے اندر مردانہ طاقت موجود نہیں۔ اور ہک ڳالھ تہاکوں ٻئی ݙسائی ونڄاں، جیندے اندر جسمانی طاقت زیادہ پاتی ویندی ہے، اوندے وچ مردانہ قوت تھوڑی جی قدرے کم پاتی ویندی ہے، اور جیندے وچ جسمانی طاقت کم پاتی ویندی ہے، اوندے وچ مردانہ طاقت زیادہ پاتی ویندی ہے۔ تاں انشاءاللہ میں تہاکوں اڳلی ویڈیو ݙسیساں بھئی مردانہ قوت ودھاوݨ واسطے بغیر کہیں دوائی دے تساں گھر ٻہہ کے کیویں ودھا سڳدے وے۔ تے دوستو، میرے چینل کوں سبسکرائب کریسو، تساں انشاءاللہ ایویں چنڳیاں چنڳیاں ویڈیو ݙیہدے رہ ویسو۔ امید کراں سارے ٹھیک ہوسو۔ ہک ٻئی ویڈیو تک انتظار کریسو۔ اللہ دی امان، فی امان اللہ، اللہ حافظ۔